ji cirete vî dembaş. Ji sala 2018 û pişûnda piştî dagirkirina Efrînê ji hêlan dewleta Tirkiya dagirker û qîrkerva û komên çete zêdeyî 300,000 hem welatiyên Efrînê yên Kurd koçberî Efrînê bûne. Guhartina demografî qirkirina etnîkî ya li Efrînê dibe kiryarên dewleta Tirk û çetên wê. Her wiha pirsa got di serê her Kurdekî de. Di serê her Efrînîyekî de diçe û dite. Gelo, dema rizgarkirina Efrînê, dema azadîkirina Efrînê, dema vegera Efrînîyan li ser milk û emlak û xaka wan nehatiye. Nerînên navdewletî, rêxistinên mafên mirova, ciyên biryarên navdewletî dubare. Yekîtiya Ewropa, Amerîka, Rûsya netewên yekbûyî. Di çerçeveya va pirsa de, îro em ê ji dema rojava rewşa Efrînê ji wetamaşevanên hêjara binirxînin. Em gelekî kêfxweş in got Dr. Kemal Sîdo, endamê komeleya pêştevaniya gelên li bin gefê, wek Dr. Kemal dibêje, yên li jêr gefê wê mêvanê bername me bê. Her wiha temaşevanên biromet bi navê we teve bi xêr hatina mamoste Cindî Mihu endamê Yekîtiya Êzîdiyê Sûriyê dikim û dixwazim ji cem birêz Cindî dest bername bikim. Mamoste Cindî, bibûrîn hinekî ez cara got Kemal Sîdo dibe mêvanê me ji bo navê komela wan ez hinekî ez nav serast nabêjim. Lê hûn jî ez bawer dikim têkiliyê we di nav vê komelê de hene. Hem erê hûn endamê Yekîtiya Êzîdiyê Sûriyê lê wek û çalak van aliyê mafê mirova de hûn van kiryaran van em bêjin tiştê got li Efrînê dibe hûn ji nêz ve dişopînin. Dixwazim ji bo destpêkê hinekî balê bikişînin li ser rewşa dawî û ya kiryarên komê çeta û dewleta Tirk ji bo gomkarî bin rewşê bigiştî binirxînin. Belê fermo. Belê destpêkê, spas ji bo vexwendinê. Ji xwe komelaya gelên jêr gefê wekî doktor dibêje wekî hûn jî dibêjin. Dibê piştevaniya komele, piştevaniya gelên li jêr gefê. Wê jî wekî hûn jî dibêjin piştevaniya gelên bin gefê. Ew karê wê ji xwe ev doktor dikare bêtir behsa karê xwe bike. Yanî bi salaya piştevaniya gemîneyên ayinî dike, gemînetewên li hemî cîhanê û bi taybetî jî yanî ji dema şerê Sûriyê ku dest pê kir li bakurê Sûriyê çi kîmîneyên ayinî bin, çi etnî bin, wekî Kurd, Êzidî, Elewî, Kristiyan. Ez bi xwe ev demeka ne dûr e, ez tevlî karê vê komalê bûme, xwe wekî xwebexş li gor derfetê. Berî çendekê, berî çend hefta ji xwe me Efrîn AG, yani Almanî wisa dibêjin, Efrîn AG me ava kir. Ew jî grûpeke endamê dibe em hemî xwendekarin ji Efrînê ne. Wê karê me bêtir em ê bargiraniyê bidin ser Efrînê ku ev kiryarên li Efrînê çê dibin, zordariya li ser xelkê. Gefa li xelkê tê kirin li hundir Efrîn de zordarî her wiha ev kiryarên welata Tirk û Îslamîstên Sûrî li dijî xelkê Efrînê. Bele. Duwê çarçofeya gemeriv bêje Efrîn AG wek we nav kir. Yanî tenê wê wek van rêxistinê berê. Tenê yanî belgekirin bê, tewsîq bê. Yan jî wê tişina din hebin? Ji xwe ew girêdayî yanî wekî min gotiye em endam hemî xwebexş in li gor derfetê em ê kar bikin, em ê piştevaniya wan bikin û piştevaniya komela gelên jêr gefê bikin. Karê me taybetî Efrîn e.
کار هیدی هیدی دست من دست بی بویا و بریو ده چش خواه کاری مایی یکمین جو دوی گروپی ده او جی روژا بری سالوگارا سیامین یا داگر کرن عفرینه حفده آدارا بوری ما دور ده سیمینارا کش بو سر افروشا عفرینه دار خست برز هيلين زوما اوجي عندما بارلمانتو المانيا باشتار بو وقالك ميفاني دي روش عفرين رخاندن كارج بو عفرين دوندر بوندستاغ ياجي بارلمانتو المانيا دا تشيدبن نرخاندن تشتكي قالكي بالكي تشتكي ازي و قوتكم ببورين تشتكي قالكي بالكي شا بارلمانتر يانجي بوندستاغ بارلماني المانيا باشتار دبن باشا چیت بیش نرین آوان چیه؟ یا چیت گد بی؟ یعنی بری گم درواسی چیت دب بین؟ یعنی پشتوانیا اروپا پشتوانیا آلمانش وی داغر کنی را لی دوی چارچوفه گو هفدیتن چکر یعنی دوی اکسیونه دا چیت گوتن چهات فکریم؟ یعنی شود دیار جداهی نوار نرینت پارلمان تو آلمانی ده و حکومت تو آلمانیه اش خو یعنی نرین وان جدانه اوجی تدید پار گلک پارتی نه هر کس لگور برجواندی و نرین پارتیا خدا آخفن یعنی دش خو پشتی به روزه که جد تدید 20 جاره که دن اندام پارلمان تو آلمانی یک برز سوین تک دالانجی آمده بو اکسیون اکادم بو اوجی کاملا یک از دیال دار خسته بو بله او یعنی اوجی کاری خود کن ده هندر وی پارلمانتوی ده و پیشگیری خلکی ده کن دخوازن دنگ خلکی بگین حکومت آلمانی یعنی وکی پارلمانتو اوروپی دخوازن بهتر گواشه یعنی هنکی زخته یعنی فشار سر اوی بکن ببر گواشه سر حکومت اوروپی و آلمانی بکن که همه بکیمانی که آلیکاریا خلق نکن کو آلیکاریا دولت ترک نکن و هم جی بریا دولت ترک آلیکاریا اسلامیستن سوری نکن کو روزانه جسه سالا ده حضورداری خلق دکن یعنی روزانه من نوشه دی بیسن تدید خلق عفرین بلکیم شخال گور سازی مافیا مرووان دبیجن یعنی وکی کرد دهندر عفرین ده گیمتری 20 صدی مایا بری شرط دادید صدی صدو نوتو پینجی؟ صدی نوتو پینجی؟ زده صدو نوتو پینجی؟ صدی نوتو پینجی؟ دندر یعنی هندر کرداده یعنی جی ناف کرداده تدید گیمینه این آینی هنه ازدی و علوی و گروپ کپچوک جی یا کریستیانا ویداویه چه بو؟ آوا بو؟ اوجی یعنی مخابن که اوجی نمانه اید مانه جی بیتر که تمن کسیم تمن مزنن او شخوا ترک زانن جی کو پیشا روژه ده اگر روش وسا بردوام بک ام هیوی دکن شخوا نیسترین دم ده کو چاره اک جه افرین او بی دیکن اگر وسا بردوام بک از او زانن وی اید تمن مزن وی یعنی پشتی چند سالگن پلانکی اولو ها پلانکی قرکرنا اتنیکی اجوان بلی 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 زاروکا جی شخوا او دبستانا ده یان جی هنک لهنا گوندر ازدیا بدار زور زاروکی وان دبنه مزگفتان و بر وان فیری قرآن دکن نا او تانی بیگ گومان تشندن هین مسترانا مید ده بردوامیا پروگرامی ده بحث بکنم تخوازم ارم جم دکتور کمال سیدو نظام برز دکتور تدنگی مدی بیزه؟ دنگتا باشا اره سر چاوا باشا باشا دم باش دکتور دکتور دوی چارچوفه ده بارکم حشت مهبو دا خویانی ریخستنا و کومله پشتوانی گفن لجه گلن لجر گفه و دا خویانی بلاف کرو و دا خویانی جی شیاند بو جی سروک بارکم یان جی وزیر کار دروی آلمان را هایکو ماسرا هنک دا خوازی وجه کربون هنک تشت و بلگا کربون هنک نرین دوی امبیجن دا خویا نامه دا و ریز کربون گلو اون گهان آرمان جی خوا یعنی جی اگر اون نگه هبن آرمان جی وی دا خویا نامه هین البند چنا الو بله دکتور کمال پرس گیشتا و
از بیجم دنگ دنگ فوتی ها کرین لینها باشتر بو بله دنگ متی دنگ خوشتی دنگ خوشتی فرمو ککن فوزی روژا تبخیر سلاو و ریزن من هنه جبو میوان تلی دلال و هجا ککی دندی مروکی دلال خورتکی دلال بدی ام جیران هفنجی لعفرین داگر کری یا بریندار گندن منی زیکی هفن لباجار گوتنگن آلمان جی ام لفر جیران هفن وکنها ویجی بحث کر دوان چند مهن داوی دا بلکی بری ویجی باشداری کار و خباتا کوملای آمده لگل خورت و کچندن این جوان پو اندام کوملینا وکو که جندی جی بحث کر لفی داوی کوملای آبا کرن کوملای یعنی وقت بجن نه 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 کوملا آگه یعنی جی بجن گروپ آف کار آنجر بجن آگه اربایت که منش وقت یعنی جی اربایت اکسیون اکسیونز گروپ ناوی وی گلک یعنی گروپ آف کار جبو پشتگریا خلق عفرینه سپاسیا ویدکم تدی اف پراکتیک دل جمع کوملا ما گلک ام بیشن گلک گروپ هنا حرکس کارکی دکی ام بیشن جبو امریکا لاتین ملتن جیر گفیل امریکا لاتین یا افریقیا لاسیا ناوین لگلک هرم دنیای جبرکو ده کومالی ده ام بیشن هر بشکی ده یا کسک کار دکی یا دو کس مثلا ده بشه مدا بشه کمینین اولی و نتوی حتی بری چند روزه که از بتنی بمنها کارمنده که دن هاتی ناوی وی تبیه یا وی حتی ساله که مرا کار بکی جبو که کاری ما برفراتر ببی وکو از بگرم پرساتا ما دنگو باس ما بهستن که لشگرین دولتا داگیر کرا ترک و گروپین چکدارین وک از ناولوان دکم اسلام جی که گریدای دولتا ترکن گورستان خلکی مال عفرین هل دوشین تربین باوکال ما هل دوشین هر وها مازل گورستان وان کچو کردن ما هل دوشین یین کو دشار دیجی داعش دیده هاتنا کشتن جان خودانا جبو پاراستنا عفرین جبو پاراستنا خلکی سوریه چو کرد بن چه ارمنی آسوری سوریانی بن ده شرل دیجی داعش ده شرل دیجی القاعده دیجی اسلام جان ده هاتنه کشتن جیان خوش دستانه جان خودانه تربین وان گورین وان خرادکن نتنه گورین چکدارین یانجی شروانین یپگی یانجی گروپین دن خرادکن هر وها گورستانین باوکالین مجی خرادکن مزارین ایزدیان یین کفناره لنیزیکی باجار قیباره هر واهن مزارن خلکن خلک می علوی ام بیجن گورستان حنین و منین لو داره گورستان ریبرکی کردان بناو بانگ دکتر نوری درسمی خلک باکر بناو بانگ جبر زور و ظلم دولت رومی رویه هاتی حلب العفرین وفات کری لو داره تا دی هات بشارتن گورستانوی و هفجیناوی لو داره مزل ویجی خراب کرن لو داره و مزل که دم چوک های حد شده کتی ده هبون دزین خراب کرن دلک دورین دنجی خراب کرن ما ام او تشتهان حمو مدان هفده ما ج وزیر کارو بار دروای آلمانیا هایکو ماسرا ما نامه یک برفره نویسان ما گوت ام مهجاره که جوارات نسینن لی نتنی ام گروپا که خلکی سوری های جرد بیجن سوریون من اجل الحقیقه والعداله گروپا که سوری او جیل اوروپا کاردکن وانجی تا دی توسیق ربون نویسان دبون چقاس گورستان خرا کرن چقاس مزارن ازدیا و علویان و مسلمان سنی جی خرا کرن ما جوان خواست ج وزیر دروای آلمانیا خواست که افکارین قریج یین لدجی یاساین ناف دولتی بین محکوم کرن و آلمانیا چکان ده ترکیه بچکن آلمانیا
عفرين ها داگیر کرن جو آلمانیا تی خواستن کریارن قریج و پیسین هوال بندین خوا ترکیه محکوم بکه و امل بنده برسواوینا و کومگوت و که جندیجی بحث کر گلگ اندامین پارلمان آلمانیا جه همو پارتیان جار جارین پرساد دن حکمتی گلگ پرسان یعنی هم بیجن پرسه هری گرن کو تی بیرامه دو حزارو حجدا پشتی کو ایرش آسر عفنه بو بش علمی یه زانستی یه پارلمان آلمانیا هیا پرسک جوان هات کرن او جی بهفکاریا دوست کو حوالین ما اندامین پارلمانی کو آیا اب ایرش آسر عفرین جعالی قانونی و جعالی یاسای نف دولتی و تشتکی قانونی اینا به شوایه که آشکره بش زانستی پارلمان آلمانیا دوی وقت دا گود که اف ایرش لدجی حمور یاسای نف دولتی و تگریدانه که وی بیاسای نف دولتی را تونه و وقتا بش زانستی پارلمان وی یکی دی بیجی حکمت آلمانیا مجبوره جی که قبول بکی راست به دنگ ده بی لی نکار آشکره پشگیری حوال بندین خواه گروپ چکدارین اسلامیش برکو او گروپ چکداری آلیکاریا مادی جی آلمانیا جیدستیدن در ریا اتلاف نشتمانی سوریه که حیف مخابن هن کردین مجی حتی رو جایی رو بشدارن دنا وان گروپان ده دستین چاوا دستین اتلاف نشتمانی سوری بخوینن دسته وان کردان جی بخونه او این کو چد عالی دیپلوماسی چد عالی سیاسی روی رشی دولت ترک و گروپ چکدارن اسلام جی سپید کن او جی بشدارن اموان جی محکوم دکن دوی اموان محکوم بکن وقتا کو ام رفتارا وان محکوم نکن امی نکار من رفتارا حکومت آلمانیا جی محکوم بکن دکتر بس تشت جی سیری ادورده حتی نها یعنی پشتیگو و آنی زمان تشتکی باشه حلوستک باشه لی حتی ویکی لیکیجی یعنی من ایرو من وکو بلگه یک درخست کوملین گو بناوی خیری کوملین گو بناوی دسلادارا ین اورپی ین آلمانی ین نمساوی ین گلک ولات دن حتی نها دست یعنی پشتگیری وان پروژه آواکرنا وان جامعه گول گند ازیدی دکن یکو وجی کرم کر گوت و برز جندی محوشی گوت گلو اون وی چاواد نرخینن ککی فوزی بری سالک ریخستنک خیرخوازی آلمانی های آلمانی جرد بجن ولت هنگ هیلفه یعنی ریخستن آلیکاری لدجی برچیبونه وقتا ما بهیست که او خانیان ویل عفرینی آوا بکن هن کرد پی حسیان هن دوست و حوال پی حسیان یکسر هم کتن دوره ما نویسان دورا چند جوینین ما یعنی جوین جبر کورونا به هفترا چه نبیم ریا اینترنت را ما جوین به هفترا چه کرن وی وقتی از نخوش بمجی ما جوین بوار ریخستن را چه کرن وی ریخستن بشوایه که رسمی بلافو که بلاف کرد گو ام لعفرینه نما کردکن و ماس میدیا آلمانی جی نویسان گو پشتی رخنه لی کرنه ریخستنا ویلت هنگا هیلفه دف جی آوا کرنه خانیا لعفرینه برده اف سرکفتنه که چک بو بری چند روشه که جی دنگو باز جی مرهاتن گو گروپه که لنمسا ناوه وی تکافل چیه لعفرینه آلیکاریا آوا کرنه مزگفتان دکی اندام پارلمان نمسا پریز ایوا امس بردف که پارتیا کسکانا یه سیاست دروا امپیر آخوین نها تلفونا سروکی وی کملا سوری یا ایناوی وی تکافل چیا جمرهات در روشن پیش ده امپیر ده آخوین که او لعفرنی چی دکن امی بوان را با آخوین تدی او دبیشن او آلیکاریا فقیره دکن امی بنا رکا او چه دکن پشتی ما فهم کرنه همو حولی خواب بدن که او گروپا گروپ البت اسلامیه دیاره دناوه ویرا که تشتکی وصل عفرینی نکن ام نل دجی خلک سورینا نل دجی ویکن که آلیکاریا پنابرا بکرن پنابر فقیره
عفرين بري داغر كرني نزيكي نين مليون إنسان جي أدلب جي عزاز جي بابي حواندن والعفرين رنشتبون خلقي عفرين ونها چاوا لهريم دن دبن دستي الريفا بريا خسر دا لرقاي لكوباني لقامش لو أو حواندن العفرين جي حواندن ليتشي نابا علي كاريا أسيميلاسيونا خلقي مبكن چي نابا الودري إسلام الراديكال يا تندري إسلام داعش للناس خلقي ما بلافكن خلقي ما مسلمان دانن شوال ميش بكن جمر نلازمك وخلقي ادلبي خلقي عفريني ما فيري الميجي بكي ام جوان باشتر زانن الميج بكن الميجا ما جيوان باشتر اجي اگر كسك هابي آلي كاري بخوازن غرك ام آلي كاري وان بكن الميج شيا وعبادت شيا لنا او كسين راديكال ورن عفريني مزقفتان اضا بكن وخلك ما لديجي إزديان لديجي أرمنيان لديجي خريستيان أنتج بكت. دكتور أميورن عين آلية دين ين في برسي أميورن نقاش بكن قالوا كتير خواستني بشتي بلغا كرني بشتي بشتغيريا جو بلكي نل غوري روشي لی عالیه دن امیورن جارک دن باوالی است خوازم دوباره جارک دن جم دکتر برز جندی محوه دوام بکم جندی نا تشتی گتی کرنیش بگو بیرنگیز هرم جم دکتور جی ام بفدو کری دن تشتی گتی کرنی نام نامان نویساندن لی پرسین بلگا کرن او جوب شوند چی تی خواستنی یعنی بری هر تشتی جوان کسی گو دكتور قوت بتشكي ألمانيا بتشكي ألمانيا عفرين هاد أقرب كرن جبوجو أف شاشتي أف كيماي سرّاست بيه كتي خواستني قرّك أشبك نه شو هاد دكتور جي عن زمان تديت د شارع عفرين ده سبيكر قالك ولاتين جيهانة أو شر وكي لدجي يا سايا ناف نتاوي يعني او كرن نرخاندن بله شخوا شر بكريار شر تي نرخاندن كو ام بيجن سادام شر چنا چدوي شاري دا رود دا همبر خلق سويل چه كريار تي نكرن زورداري كشتن كسن كو بيگونه تشار دا نبشتارن بشتي شر كات شوا تدید لگور گوتن ان ترکیه و اردوغان کو دخوازن آشتی لعفرین آوا بکن لسر زمان وان یعنی کو خلق عفرین او تهوار خلق عفرین چونه کو الور رزگار بکن خلق عفرین بآرامی بجین باشه اگر شر وی چه رنگی به اگر در باس بو لدجی یاسای نافنه تویی به یانجینا پشتی اف دما کو پشتی شر ابو سه سال کاش وکی ترک یعنی بویس وکی ارتشا ترک جی دولت ترک بو ویس سدمن کو دبیژن یعنی ویس سدمن ددید کو دادورن جبوخا کو شرکل دجی کوردال افرینه بکن او آشتی آوا بکن گالو پشتی سه سالا کا ترکی آشتی آوا کریه یا نه اف پرسیا دوی وره دوی ولاتن جهانی یعنی جوان وره پرسکنیا جی او خوش خوا پرسکنیا جی سازی مافه مروان سازی امبیژن یا نتوانی بوی یکیتیا اروپا یا گنه او بخوا دوی شخوا بپرسکنیا جی دوی ام جوان پرسن شخوا او هر تشتید زانن پشتی سه ساله تدید روزانه خلقت کشتن روزانه گفل خلقت اینا کردن گرتن و رواندن و تالان کردن و روخاندن گورستان و کی دکتر گویی و گله کار دن تین کردن تعداد دیجی جنا در روینن اف کریار روزانه تی کردن اف بویا روزانه رود دن لی شواب تایبت یا جنا روزانه چه دبن بس خلق جارنا شرم دکه وان تشتا بیجه لی شخوا اف یعنی کار اکی دیجی ما فی مروه دوی هگر بچر رنگی به هگر تعدا نه سر خلقی خلق وی وان کریاران بگینن کسین برپرسیار چه سازی ما فی مروه بن ای کردا بن این نوانتوی بن شخوا شر یعنی وان والا تا همیه گود
يعني وصلنا الخاندن ديجي يا صاينا نتو يقالوا شما باركي خوران ابن يعني شهر الجهاني يد شهر الجهاني يا كمين ودو يمين وطاب شهر يد ليوغوسلافيا وشهر الدن عراق وكويت تديت قالك ولاتن ولاطا هناك بيش جريك هناك هناك الديجي وان شهر ساكنين دو يعني دوان شهرادا روشنا وكي نهابو هناك يعني تفجرك هبوة ليد نهاد دعوة ده روشة عفرينية ده تبين نمونة ده قالك أو حرتش تيد زانن لي بش جهدكن جا إيدي أركي ما كردايا جي بطيباتي أركي سازي و كوملاي المافيا مروفاني إزدي أبن شي كيمينين عيني بني شي أمبيجن عفرين ده سازين إزديا بن علوية بن كريستيانا بن هروها سازين إت سوري جلك سازين سوري هنا علي كاريا أوجي يعني دوي واريدة خباتكن دوي وان تشتاب يعني همي دوكومنت بكن وبشينن جين رادستي جين بربرسيار بكن خدي بريار شخو برس أفا جندي يعني أف كسن خدي بريار كسي قد كارن بكن چما ناكن يعني نام بجن يكيتيا أوروبا هون دبیشن دبینن هر تشت گایا وا وقتی گو داخویانی یا رخصنا دکتور کمال و من نختور گراندی عربی جیوا بمرایا بگلک زمانه در کتبو گایا بردست هایکو ماس وزیر المانیا یعنی هاگر حتا نها نزانی بو دزانی چم من نهاکن پرس افا نهام یعنی چه گرکا چه بکن بله وکی من نها گو جیش خواه او هر تشت زانم بس بش گوه دکن ارکی ارکی وان سازیان کوملاین مافی مروفا کو هر بردوام خوب گینن وان بردوام هنکی دغتل وان بکن گواشل وان بکن کو اوجب ارکی خرابن یعنی دوی مروف بیکار نمینه یعنی را نوسته بیجا کار یعنی کاری ما بیت یعنی تو انجام جه در ناکوین دوی امل مال خورونن کار شده به افتشی نام نه او نرینه که بو دکتور جی گوت یعنی دکتور دا پیش اختنا خود گوت گو هنه کس هنه کرد نه دو بیجن یعنی گرکا معفرین چو ام گوتن کل از خوازمر جم دکتور از گوتن اوی بیر بینم دکتور من گوتن کوا خوند بری چند روژا و گوتو بو یعنی کرد گو دو بیجن يعني بلغا كرنا لازمه و كريارنا لازمه و عفرين چويه از ناخوازم و بكم پرسك يعني خالك سرکش بو نقاشه تاني من ببير آني لي پرسا قد بالا هر کسی ده دچه و ته تشته واد و ده خوانيه ده نویسان ديا وشيان ديا و حتى نها برسف نهاتيا و يعني الجوري تخمينا وقالوا چيا چما و چما باركي خوران ابن يعني يكيتيا اوروبا قالوا نابينه نزانه بيگومان هر تشتي بلكي جما چي ترجي زانه چما ناكن چي جوانتي خوستني جبو عفرين آزاد ببي کته فوزی تجیزانی و میوانن تجیزانی و گهدارن وجیزانن گهدار و تماشوان وجیزانن د پیوندین ناف دولتی دا نه مافی مروفا سردستن لی برجواندین دولتان برجواندین دولتان او گرنگا یعنی کسک جبو چاوین رشی منو یه تاویه دی کارک جمارا ناکا ام پرسی بالی که دن جهف دو بکن چما ام کردو سادکن چما ریوبریا خواسر حق شاشتی کرن کو بهانه دان دولتا ترک و عفرین بیداگیر کرن دوی ام وی پرسیجی بکن 2015 از 20 روژال عفرین بیم از بگند بگند گاری مگلک در دورین ریوبریا خواسر جی دیت مجوان را جید گوتن براکنو خوشکنو دلانو ام قربانا و بن هنتشتا نکن بهانه یا ندن دسته دولتا ترک هل با دولتا ترک لبهانه یا ندگاره او دجمناتیا خلکی مدکی دولتا عثمانی جی و دولتا ترک هبوناوی لسرت نبونا خلکی میا لی چه ناب ام بهانه یا بدن دولتا ترک و اینی پرسی تا دیگاوی دیم بحثا انا کسی کر کچاو دسته خودکن دستن بخون ین سروک و ریبرن اتلاف نشتمانی سوری بشیوه که شیوه روزانه روی قریج اسلامجیان
ويا دولتا ترك باخش لكن يعني جي هول دن باخش بكن ريفابريا خواسر جي حقا شاشتي كرن كومروف شرم دكي حتى روجا هيرو پشتي داگر كرنا عفريني پشتي كل عفريني بول دورن دنجي لسري قاني جي دوباره بون دوباره دوباره كرن وحتى روجا هيرو جي شاشتين خوافير نبونا ده لقامش لو خلقه دبن جاده زمان كورونا يا اجبو ازادیا پریز او جلان ایروجی بحثا چدکن بحثا تعلوکیا او مترسیا ویروسا کورونا دکن ده صدان به هزاران خلکی د جبینن ایروجی تشتکیدن د بجن دویم حتو شتا بجن اگر ام بخوا ام کورد اس دی ای دی ای دی ام هاف کاری هاف دنکن ام می خلک چوا علی کاری مبکی دنیا گلک چګویا عالم دزانی ام کینه ام چدکن دوی ام راست ګوبن حتا اس کاربم انجلا ميركل رخنه بكم دوي اسكاربم ريفابريا خواسر رخنه بكم اسكاربم بيدي قدكي نزانم انا كسي رخنه بكم دوي ام تليل خوان نشاني ساروك ريبرين كردا بكن كوتشتن شاشتيا دكن خرافيا دكن كوراو شاما روجوانا خرابتر دبي دوي ام ذي اكي جيبيج دكتور تمام يعني مسألة رخنا تشتكي جيوان هيا و تشتكي جمافي هركسية لي تشتكي مروفنكي وجدان نزيكي مسألة جيبي بيزنا بجم حشا يعني خدينكي يعني ولو شاش ناي فهم كرن لي مروف نكاري بيجي نهاكي مايي قد بن إريشن دولتا ترك داگر کرنا دولتا ترک او قر کرنا اتنیکی یا گو بسری ازیدیا و پیکاتیا و کوملایا و کوملایا جبو پارستنا گلن لبن گفیا مینا ازیدیا و مینا علویا و مینا اموارن وان بحانه بکن دست دولتا ترکیان جی بیجن دیمکی سوش سوجه ریوبریا خوصارا از نزانم از تاویوه نرین نابم يعني نا مروف نقاش دي علي دبك يعني تشتغى دبن تشتغى دبن ريشغى دبن طالانكرنا دبن يعني مروف از باوردكم غندياكي هر غندياكي عفريني مالك عفريني نمايا اجدار زيتوني وان زانوش بازي وان جمريشكو علوكي وان سريكاني يعني مروف ورفان بك مثلا بهانه يعني بك بيفاندنا بطالانكرنا ملتی که دهت نکردن گلار نزدیم از هنگی دوباره شاش دمینم لی دکتر مروف مسئولیت اخلاقی یا کاملا نفنتوی یا جویانی وقت بیشن رخستن این مافی مروف و کسی نقدی بیار یعنی وقت گوته فروتنا چکا دکارنش کره بازارا بکن دت رزگار کردن یعنی گندن پارسنا گندن ازیدیا تننا پرس آفاد وی آلی دیا اکی فوزی از نابیجم اف بحانانا وقتا کو وزیر کار دروا چاوش و غلوحات آلمانیا لگل گابر رونشت ام لبرداری وزارت کار دروا بون ما کرسی دینا مگو کرم که تا دیو وقت تلویزیون آلمانی سی دی اف جی بفرهی ده اوه ده فرونتال ده پروگرام فرونتال ده 10-15 دقیقه بحث کرد ما جو وزیر کارو بار دروی آلمانی را گود کرم که وره بری حفتیه که بری ده روژا وزیر کارو بار دروی آلمانی میوانه وبو و سوز لیوپارد پانسر و تانک و پانسر لیوپارد دانه ایرو بوان پانسران وان تانک و توپان خلک مده کجن کرم که وره دروی تو بحانه تو نیان وکم مگود جعالی یا سایا نف دولتی دا یک قرشین جی کسی نعاویتی ترکی لیا چه دی بیجم؟ از بیجم دوی کردن از دین آسورین دوی ام جی آلی هفته بکن دوی ام خلقی خوا خودی در کن دوی ام تعدیل خلقی خوا نکن جبر که یه داویه که ما بپارزی خلقی ما یا دوی وقتا ما کار کر دوی ام خلقی خوا بپاری بپرسن کارا بکن بی رازی بینا خلقی ام تو کاری نکن ام کارا کی وقتا که ام بحثا دیموکراسیه جی خلقی بکن دوی ام بخوشی دیموکرات بلی حیف و مخابن وکو مگوت هلبت او کسی کو قربانی آده او کسی کو خلکی ده پارزه نه وک کسی کو دستی خود خی دستی دولتا ترک لی اوی دنجی دوی از بیدنگ نبم وقتا کو شاشتی آده که از سر ویه ده آخذم
دكتور جبوش هاشيتيا كسش ما غيرك ام تشافي خو نغرن برز جندين ها هاجر امروف بس روشة كادن قناغة كادن يعني عفريني ويفاقارن عفريني خدي عفرينينا كسيغا مجبور بونا كوچبر بونا چاوه والفاقاريا كارو خبا تكريني برخودان تكريني عفريني بإصرارن عفريني ويفاقارن يعني هاجر ببرياره كي بي هاجر ببلان سياسي بي هاجر بشره كي بي هاجر ببرخودان كي بي عفريني دبن ام حطب داوي ام برور زگار کرنا عفيني و اميهر قالوا في قونا غيدا هاجر مروف نارينا كب فيرنجي بيجي ازاد كرنا عفريني و ببي رزگار كرنا سوريا بگشتي داگر كرنا دولتا ترك مروف بيفا گريدانا اصرارا عفرينيا برو رزگار كرنا عفريني و بهدوا بگنجي اون چاواد بينن امجی بهوینم میوید کن که زودترین دم در ازگار بند و خلق وگر مال و کار خواه خاک خواه عرض و ملک خواه لی عفرین روش عفرینش خواه یا جی پرسا عفرینه لداویه به پرسا سوری و گریدایه سوریه وکی والات یعنی هگر اپوزیسیون و رژیم سوری لحف نکن ده یعنی عفرین جی روش عفرین جی وسا بمینه د اسویا چاره سریا پسګریکا یا سوری د حتن نه دیاره کا ګلو د صالی دنه ده صالی دنه و افشار بداویب او ګهرتنا کا سیاسی سوری و اوا به هل بجارتن و چه به بنش خو ته دیت چند هی ویدن هل بجارتن د سوری ده له تشته کی وسا دیار نینه کو و اف ګهرتن چه به کو ام بیژن دا خازن خلکه بجی جبن جبو عفرین جیش خواه وصایا حتی نها ندیاره که وی چابه مهوی دیکن زودترین دم دوکی من دوباره کر که چاره سر به هر روها سر اکانیه و گری سپی لی وکی مگو جی نها سر هم سر کار کاروبار سازیت آخفین من خواستن تشتک بانی از من دوی هر کس کار خواه بکم لی کار جار نه به انجامن لیونای وی با تای کومروف کار خونه که دوی نه ما کومروف به هیویجی بمینه یعنی به هیویجی او پش گوهد کن دولت دولت اد روج آوا و سازین سازی د اد ناو نتوی پش گوهد کن هر تشتی اگر مروف روزانه بچل دری و ام بخ بلکی جار نه کو وکی کورد بیژن روی دبیژن روی وان او بهنه کی برخو کدن جارنا بیژن باشه که هم ویجاره یعنی بلکی دهواره مرده بچه چه خواستن این ها؟ چه تی خواستن اگه مروف دبیژه والا مروف فعلی یعنی ده پراتیکی ده جبو وگر عفرینی جبو رزگار کردن عفرینی کارده که چه تی خواستن از بار دکم از بخوا نب یعنی پسپورم دوی کاری ده لی از کارم بیژم یک جه اگر دو سال ام بیجن دو سالی دو سال اکی دو کسک نزانه اگر پسگره که سوری چاره سر ببه یا جی هگر ریوه بریا خواسترش خواهج ارکی ویه جی که دوی واریده کار بکه که بکار من لگل حکومت سوری کار اکی بر ریوه بن که حکومت سوری بیجن دعوه که انجمن اولهیه یا نتویده او بکه کاری که صبر و بکو دعوا و گشتن ارتش ترکی و یعنی درخستن اون ج سوریه جعفرینه از بار دکم وی اوای بلکی یعنی دبکو هنک بجارده دجی هبن لی وکی دی سال داویه وکی کومالا و سازی و کار هر بردوام به گلک جارم یه خوازم خالا گدم بینیم زمان که افجی شخواه از دمک از تولی وی کاری بومد من دید که هفکاری اک نابرا سازین یه کردا و ازدیاده هید در اروپا اگر کار اک دبه او همی امزا خدا ویژن سر و یعنی پشگیری اوی کاری دیگه باشه باشه که خبرات یا بله شما تدید دکتر جی بحثا یکی کرد او کومالا آلمانی دویچ
فيلت هونغا هيلفا د تماكو او نفيس نفيساندن يعني شخوب بشجريا كومالا غالي جير غفيبو لي هناك سازي و كومالين ادني كردا و ازديا جي بشجريا ويا كيكر كو امزا خوا اويتن سر و دعوة اوي كرن كو عليكاريا شخوا دوی جدابون هم بخناف بره که وکی خلق یعنی به چاره آلیکاری آوان تیه کرن لیل هم بینوی ناوی ده گل کارین قریجی تینه در باز کرن تینه آوا کرن دهندر افرین ده او دوی جن همه آلیکاری خلقی که پنابر بیش دور و باجار سوریه دن حاطنه لعفرین بجه بونه لیل بینوی ناوی ده او گلک خوانیاش خلکه را آواده کردن خلکه اینج و به تایبج اسلامیست داره اسلامیست داره اوی کنترول عفرین دست داره اینا او دسپی که دیجی ما گوت یعنی نام جیم خوابنیه گو سازین اروپی به پریوان دو گنده ازیدیه در جامعه وان آواده کن یعنی او براستی جیم خوابنیه خوازم تشتکی بیشنی از خوازم جم دکتور دکتور جی او یکا گوت او لگور برجواندی وانه نها تدبینی روژانه در میدیا آلمانی در بحث سوریه تکرن شخواد تی خواستن که بحث سوریه وره کرن یعنی جبر ام بیجن آلمان نوچین دخوازن نوچین سوریه بشوپین ام بیجن کسن گلک آلمان هنه دور در بحث همی دور و جهه کو شر لیت چی و بیه جهن کو خلق یعنی روزانه تیکوشتن و تعدال واند به زورداری واند به بحث همی دوارین سوری نه که اگر بخواستن همه بحث ایدل بدکن یعنی بری و دمکه از لگال هنک هوال دوست آلمان بون ما بحث ویا کی کرد چما بحث عفرین نای کرن چما بحث سریکانی نای کرن چما بحث هم هر وها دورن و هرمن یند بن کنترولا رژیم سوری ده نای کرن لورجی تعدل خلقی ده لورجی تعدل خلقی ده خلق لورجی برچی لورجی برچی لی آلمان لگور یعنی میدیا آلمان لگور بر جواندی خان لو چین سوری ده شوپینا اش خلقی را راست که اش خلقی را در دخینه اوایجی شرکه جندی اوای شرکه نه لمبری رفبریا خاصت بنره لسران سری سوریه او رین ین چونو هاتنه یعنی من بلکی سه جارا روس مافی ویتو نتوانی کویدا پک آنین جبوگو درجه د نفرا عالی روز آوا و عراق دا ونده یعنی عالی سه مالکاجی بگیرن چما عالی ادلب بگیرن عالی حلب بگیرن یعنی اواجی سیاست کست خوازم مرم جم دکتر جبر گفته ما هدیه دیب داویت بله دکتر مخابن دوام بداویته هما گوتنه که داوی جبو عفرینه جبو امبیجن یعنی آزاد کردن عفرینه نها دوی دمی در چطه خواسته نگلو ککی فوزی از نخوازم دوباره بکم بری جیمه دو گوت یعنی وقتا که او هرما کنهاد بن دست کردان دا یعنی کرده دجین دنیزیکی عفرینی گندین شیرا و الشعبا او هرم دوی بی پاراستن به همو شیوه اکی هر وها او جین کوهینا ریوه بریا خواسر های چلمن بجه رقی حتاب دیری که او هرم دوی بی پاراستن اگر او هرم جی نمینه ریوه بریا خواسر نمینه کسین کو دخوازن عفرینی رزگار بکن بلاش بیل بکن یعنی دوی ام تشتی هایی بپارزن وقتا که تشتی هایی بی پاراستن امکان چه دبن که امکار بن روژا کش روژان عفرین جی رزگار بکن یعنی عفرین شیوه که شیوان که حسا بکرن که لشکرین داگیر کرن ترک و گروپین چکدارین اسلام جی جور در کبن دلو ما دوی کار خواه ام حبت تمام بکن چه کسین دروه دوستو حوالین ملو داره که ام کار لوبیا بردوام بکن و هیویا مجوان کردانه که دچن وقتا ام دچن پرلمانه که بحثا بن پیل کرنین مافین مروان دکن بحثا تاوانین شر دکن گروپ تن کس جعنه کسی دچن جوان را بحثا تشتکی دن دکن گوتنین ما وقت درو دردخن هیویا مجوانه جی تدی هرچو قاس مروف زحمت هیویا جوان بکی که کار وسا نکن یعنی جبر که دیاره لعفرنیت چه دبیم؟ روژه که ندید مروفه که اولگوریش چینه
یعنی کسی که روهینجیا وره آلمانیا وزارت کار دروا جیه دیشه کار کچین لدیجی اویگورا دکه نه بنتیکنین مافر مروفان یعنی لبور ما لدیجی روتن کردن ما کارن وسای خراب و نباش دکن هیویا ما او کو امری ندن وانستان کارن وسا نکن و ام هر دو تمام بکن کو روشا کش روشان خلف نزگر مالن خواه ریو بریا و خواستر عفری دوی بگرن دبستان عفری دوی بگرن زانینگاه عفری دوی بگرن آسایش عفری عفرین دوی بگره وک مها یکی 2018 و وقتی ام هفتورا که خوش دید سپاس دکتر کمال سیدو اندام کملا پیشوانی گلین لجر گفه چندیم داوی بین گوتن نکن بیجن دوی درواری دا یعنی بله امجی هیدی کم که وکی دکتور گویتی خلق و خلق وگر مال خواس خاک آخا زاروکن کردال عفرین دیسا وگرن به زمان کردی لدبستان خواه فیر ببن زانینگاه عفرین کو کسین لوی عفرین خلقه ده پاریزن به کردی داخفن وکی بری شر کو کسین وان بریوه دبن کرد بن کردی داخفن لی دوی هفکاریه که به نابرا همی کرده ده جیه کسین خیرخواز ناف کرده ده هم اید بیجن رایدارن ریوابریا خوصر کسین دن وکی کومالا کو به هفره کار بکن کو اف بن پیکرن مافه مروفا چاوی خوصر وان نایگرن و روجانه کو کاری خواه بکن بلکیم هیوی دکن کو دمک نیزده بله گلکس پاس برز جندی محو اندام یکی تیز دی سوریه بله تماشوانین برومت به وی آویجیم گهان داویا خلک اگدن جیا برنامه دما روش آوا حتی دشنبه تی بمین خیر و خوشی دم باش